اڄ ڀلا سج ساڳي جاء تان ناهي اڀريو يا رابيل ساڳي ناهي رهي جو ملهار جو منهن مٽيو پيو آ يا وري ماسيء ماني ناهي ڏني ملهار کي جو اڄ ويٺو ڀڳڙا ٿو کائي. سج به ساڳي ريت اڀريو آهي ۽ مان رابيل سان به ڪونه رٺو آهيان. باقي ابي بڇڙو ضرور ڪيو آهي ۽ بک تي نڪري پيو آهيان. ان جي ڪري هتي ويٺو ٿو ڀڳڙا کان. بس هاڻي محبوب جو ديدار ٿيو، بک لهي وئي. هم. ضرور ڪو اهڙو ڪم ڪيو هوندئي نه، تنهن جي ڪري ماسڙ توکي مان ڪونه ڏنو. اچي. ايتري به بک ڪونهي جو مان برداشت نه ڪري سگهان. تون ته سڄو ڏينهن جنگ ۾ ٿي رهين. ماني تنهنجي لاء ضروري آهي. مان ته وري به بابا کان چوري ماني کائي وٺندس. چريا، ائين ڪر تون منهنجي حصي جي ماني کاء، تون پنهنجي حصي جي ماني کڻي اچجانء، پوء گڏ ملي کائينداسين. اچي، منهنجي حصي جي ماني تون کاء. اچي منهنجي هٿ سان ماني کاء. تنهنجي هٿن سان ماني کائڻ جو مزو ئي پنهنجو آهي. الائي ڪڏهن اهڙو ڏينهن ايندو جو روز تون پنهنجي هٿن سان مون کي ماني کارائيندين. روز منهنجي هٿن سان ماني ڇو کائيندين؟ تون پاڻ کائيندين. ماسات، مان توکان روز رسندس ۽ تون مون کي روز پرچائيندينء ۽ پنهنجي هٿن سان ماني کارائيندينء ته ملهار جي من جون مرادون پوريون ٿي پونديون. ماسات، هاڻي ماني تون پاڻ کاء. منهنجون ٻڪريون ويون، مان وڃان ٿي. رابيل، جهٽ کن ته ويهه. تون ويهندينء ته ملهار مرڪي پوندو. تو سوا اهڙي ڪا به خواهش ناهي ملهار جي من ۾، جيڪا اڻ پوري هجڻ جو ارمان هجي. رابيل، سوا گهڙي ته ويهه، سڪ ته لاهيان. سوا گهڙيء ۾ تنهنجي سڪ پوري ٿي ويندي ماسات؟ جيڪڏهن رابيل پنهنجي سڪ جو پيمانو ڪري ته سمنڊ به اڻ پورو ٿي ويندو. آهي ته سڪ منهنجي سيني ۾ تمام گهڻي، پر سوا گهڙي جي حياتي آهي، ان ڪري سوا گهڙي ته ويهه. باقي ته قيامت واري ڄمار کان پوء واري سڪ جي ماپ ڪرڻ ملهار جي وس ۾ ڪو نه هوندي. تو کان کٽي وڃڻ نه ڏاڍو مشڪل آهي ماسات. تنهن ڪري اڄ جي ڪچهريء کي آخري رخ ڏئي مون کي اجازت ڏي. سڀاڻي وري ساڳي ئي سڪ ۽ ساڳيو ئي سڄڻ. آهي ته پل به پري رهڻ توکان عذاب ۾، پر ماسات ڇا ڪجي؟ عشق جو مشڪ کٿوري ٿي پيو ته بيدرد ماڻهو اسان جي ملڻ کي مذاق بڻائيندا. تنهن جي ڪري ضروري آهي ته پريت پردي ۾ هجي.